كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. بۈگۈن چىسلا 2022-يىل 7-ئاينىڭ 5-كۈنى. بىر ئېغىزدىن گەپ قىلايلى. ھازىر جاڭ سىنجېدىن بۇرۇن ۋۇ جيەنمىن دەيدىغان بىر خىتاي ئوبزورچى بار ئىدى، دېموكرات ئوبزورچى ئۇمۇ. مۇستەبىتىزم بىلەن مۇستەبىتىزمنى يوقىتىش يولىغا ماڭامدۇ رەئىس شى جىنپىڭ دېگەن سوئالنى ئىككى كۈن بۇرۇن ئوتتۇرىغا قويغان ئىدى. بۈگۈن ئەمدى ئوتتۇرىغا چىقىپ، جاڭ سىنجې نېمە دەيدۇ؟ ھازىر سىگنال كەلدى. بۇ سىگنال شى جىنپىڭ گۇرۇھى تەرىپىدىن كەلدى. 20-قۇرۇلتايدا چوڭ سايلامدىن كېيىن شى جىنپىڭ گۇرۇھى ياكى شى جىنپىڭ دۆلەتتە ناھايىتى زور ئۆزگىرىش، يەنى ئۇزۇل-كېسىل دېموكراتىيەگە ئۆتۈش دەيدۇ. ھازىرغىچە بىر تەييارلىق يوق دېموكراتىيەگە. شۇنداقمۇ يا؟ دېموكراتىيەگە ئۆتۈشنىڭ تەييارلىقى يوق. مەسىلەن، سەن ئۆز قولۇڭ بىلەن پەيدا قىلغان مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى نەزەربەند تۈرمىلەرگە قاماش، ئۇيغۇرلارنى قىرغىن قىلىپ يوقىتىشتىن ئىبارەت سىياسەتتە بىر يۇمشايدىغان بىر قەدەممۇ يوق، باشقىنى قوي. بىر قەدەممۇ يوق. ئۇنىڭ ئۈستىگە نۆل ۋىرۇس دەرىجىسى چەكلەيمىز يۇقۇملۇق ۋىرۇسنى دەپ، ھازىر پۈتۈن مەملىكەتنى شاڭخەي، نەنجىڭ، پەنجىڭ دېگەنلەر قالمىدىغۇ، بېيجىڭ ھەتتا. ئەڭ قاتتىقى بېيجىڭ بىلەن نەنجىڭ، شاڭخەي شەھىرى. ئۆزۈڭنىڭ پۇقرالىرىنى شۇ يەردىكى، شۇ يەردىن، شۇ دەرىجىگە چۈشەردىن كىشىلەر تەھلىل قىلدىكى، بۇ ۋىرۇسنى چەكلەش ئەمەس، بۇنىڭ كەينىدە بىر سىياسەت چەكلىشى بار ياكى سىياسىي چەكلەش بار. تېخى بۇ ئاشكارىلىنىپ ئوتتۇرىغا چىقمىدى. يېقىندىن بېرى بىز سىلەرگە سۆزلىدۇق، مەسىلەن، قۇرۇلتايدا قايتا سايلىنىش ياكى قايتا سايلانماسلىق ئوتتۇرىسىدا كۈرەش كېتىۋاتىدۇ. بۇ كۈرەش بۈگۈن بىر گېزىت مانداق دېدى، بىر كۈنى لى كېچياڭ مانداق دېدى دېگەن گەپ بىلەنلا بولۇۋاتىدۇ، لېكىن يا كەسكىن ئەمەس، ياكى يوق ئەمەس. بولۇۋاتىدۇ، كەسكىن ئەمەس. بۇنىڭ دەرىجىسى، تەسىرى مەملىكىتىگە ياكى پارتىيەگە، سىياسىي ھاكىمىيەتكە، ھوقۇققا، كومپارتىيەنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشى، مۇشۇلارغا ھەممىسىگە باغلىق بولغاندا ئۇنىڭ دەرىجىسى نېمە، بىلگىلى بولمايدۇ. ھازىر ئەمدى دېموكراتىيە توغرىسىدا سۆزلىدى. رەئىس شى جىنپىڭ شۇڭا مەملىكەتتە ئۇزۇل-كېسىل دېموكراتىيەنى يولغا قويىدۇ. بۇ سىگنال شى جىنپىڭ گۇرۇھىنىڭ ئۆزىدىن كەلدى، دەپ جاڭ سىنجې شۇنداق كۆرسەتكەندە، كومپارتىيەنىڭ سىياسىتى مۇنداق، ۋەتەنداش. خەلق دېموكراتىيەسى دىكتاتۇرىسى. ئىككىنچىسى، دېموكراتىيە ۋە مەركەزلەشتۈرۈش. قىسقارتىپ ئېيتساق، دېموكراتىك مەركەزلەشتۈرۈش. بۇ يەردە رەئىس شى جىنپىڭ دەۋاتقان دېموكراتىيە مۇشۇ دېموكراتىيە ۋە خەلق دىكتاتۇرىسى. دېموكراتىك مەركەزلەشتۈرۈشتىكى دېموكراتىيە بولسا، بۇ يەردە بۇ مەملىكەتنى پۈتۈنلەي دېموكراتىيەلەشتۈرۈش دېگەن گەپ ئوتتۇرىغا چىقمايدۇ، بۇ مۇمكىن ئەمەس. بۇ پەقەتلا گۇڭچەنداڭنىڭ ھاكىمىيىتىنى ۋە ئۇنىڭ ئورنىنى مۇستەھكەملەش ئۈچۈن ماۋزېدۇڭ ۋە باشقىلار ئوتتۇرىغا قويغان دېموكراتىيە ۋە خەلق دىكتاتۇرىسى، دېموكراتىيە ۋە مەركەزلەشتۈرۈش دېگەن گۇڭچەنداڭنىڭ ھاياتىي سىياسىتىنى ھازىر قايتىدىن باشقا بىر رەڭ بىلەن ياكى خەلق، ئامما، پۇقرا دەيدىغان مۇشۇنداق نىقاب بىلەن نىقابلاپ، ھەم ئۆزىنى دېموكراتىك ئادەم دەپ كۆرسىتىپ، ھەم پارتىيەنى مۇشۇ يول بىلەن پارتىيەنىڭ خەلق دېموكراتىيىسى دىكتاتۇرىسىنى مۇستەھكەملەشنىڭ يولى ياكى 20-قۇرۇلتايدا رەئىس بولۇشنى قايتا تاللاش ۋە قايتا ئۇرۇنۇش پەيتىدە تۇرغاندا، كىشىلەرگە ياكى جەمئىيەتكە جۇڭگونى ئۇزۇل-كېسىل دېموكراتىيەلەشتۈرىدۇ دېگەن مۇشۇنداق سىگنالنى، مۇشۇنداق شامالنى ئوتتۇرىغا چىقاردىما؟ مەسىلەن، جاڭ سىنجې ئۆزى دەيدۇ، مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن دەيدۇ. شەخسەن مەن مەيدانىمدا ئېيتسام، جۇڭگو كومپارتىيەسى يالغان سۆزلەمدۇ، راست سۆزلەمدۇ، ئۇنىڭ سۆزلىگەن يالغانلىرىنىڭ يالغان ئىكەنلىكىگىمۇ ئىشەنمەيمەن. ئۇنىڭ سۆزلىگەن راست سۆزلىرىنىڭ راست ئىكەنلىكىگىمۇ ئىشەنمەيمەن، ۋەتەنداش. بۇ يەردە مەيلى راست سۆزلىسۇن، مەيلى يالغان سۆزلىسۇن، بىر مەيدان بولۇشى كېرەك. يالغان سۆزلەشنى ئاداققىچە داۋاملاشتۇرۇش، بۇ بىر مەيدان مەسىلىسى. يالغان سۆزلىمەي، ئاندا-مۇندىن راست سۆزلەپ قېلىش، بۇمۇ بىر مەيدان مەسىلىسى. مەيدان ئارىلاشتۇرۇۋېتىلمەسلىكى كېرەك. ياكى بىر كۈن يالغان، بىر كۈن راست، بىر كۈن راست، بىر كۈن يالغان. بۇ تۇتامسىزلىقنى قىلمىسا، جۇڭگو كومپارتىيە پارتىيەسى، ئاندىن ئۇ ئۆز پۇقرالىرىنىڭ ئالدىدا ئۇنى ئىناۋىتى بولىدۇ، ۋەتەنداش. خەلقئارادا ئورنى بولىدۇ ئۇنىڭ، ۋەتەنداش. دېمەك، ھازىر بۇ پارتىيەنىڭ مېنىڭ شەخسەن مەيدانىمدىن ئېيتقاندا، راست سۆزلەيمەن دېسىمۇ ئىشەنمەيمەن، يالغان سۆزلەيمەن دېسىمۇ ئىشەنمەيمەن. ئەمدىچۇ، ئەمدى يەنە بىر شەرتىم بار. بۇ شەرتىم، ۋەتەنداش، ئۇ يالغان سۆزلەمدۇ، راست سۆزلەمدۇ؟ بۈگۈن مەيداننى ئۇنداق ئۆزگەرتەمدۇ، بۇنداق ئۆزگەرتەمدۇ؟ بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ پارتىيە ئالاھىدىلىكى ۋە شۇنداقلا جۇڭگو كومپارتىيەسىنى تەشكىل قىلغان خىتاي مىللىتىنىڭ مىللەت ئالاھىدىلىكى. بۇنىڭدىن باشقا نەرسە ئەمەس. ئەمدى ئۇنىڭ يالغان سۆزلەيدىغان ۋاقتىمۇ خەلقئارا ۋەزىيەتكە باغلىق. ئۇنىڭ راست سۆزلەيدىغان ۋاقتىمۇ خەلقئارا ۋەزىيەتكە باغلىق. مۇنداق ئېيتقاندا، خەلقئارا ۋەزىيەتنىڭ بېسىمى قايسى دەرىجىگە يېتىپ كېلىدۇ، قايسى مەسىلىلەر بويىچە؟ ھازىر نۆۋەتتە تەيۋەن مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى، كىشىلىك ھوقۇققا ئائىت خوڭكوڭ مەسىلىسى. ئەمدى بۇنى قويۇپ تۇرايلى. نۆۋەتتە جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئىچكى قىسمىدا ئۆي مۈلۈكنى سېتىش، بىر تاۋۇزغا تېگىشىش مەسىلىسى، بانكىدا ئۆچرەت تۇرۇپ پۇل ئېلىش مەسىلىسى ياكى بانكىلارنىڭ گۇمران بولۇشى، ئاندىن ئۆي ئىمارەت تىجارىتى، مازغاپ تىجارەتنىڭ گۇمران بولۇشى، ۋەيرانە بولۇشى. ئەمدىلىكتە يېتىپ كېلىدىغان كىرىزىس پۇل مۇئامىلە كىرىزىسى. ئۆي ئىمارەت تۈگىدى، ۋەتەنداش. بىر تاۋۇزغا تېگىشىدىغان دەرىجىگە چۈشۈپ قالغان تۈگىدى دەۋېرىڭ ئەمدى ئۇنى. ئەمدى يېتىپ كېلىدىغىنى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بانكا كىرىزىسى. تۈنۈگۈن دېدۇق، تامغىنى ئالماشتۇردى نەنجىڭ بانكىسى دەپ. بۈگۈن ئەمدى يېتىپ كېلىدىغىنى پۇل مۇئامىلە كىرىزىسى. مۇشۇ دەۋرگە كىرگەندە گۇڭچەنداڭ يەنە ساقلىنىپ قالالامدۇ؟ ئەمەلىيەتتە ھەممە نەرسە تۈگىدى دېسىڭىز، ۋەتەنداش، يەنە مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتىدۇ. بۇنىڭ سىرى نەدە؟ بۇ مەۋجۇتلۇق قورال كۈچىگە تايىنىپ، ھەربىي كۈچ، ساقچىنىڭ كۈچى، مەخپىي ساقچىلارنىڭ كۈچى، مانا مۇشۇ ئەنچۈەنتىڭ ياكى بىخەتەرلىك ئىدارىسى مۇشۇنىڭ كۈچىگە تايىنىپ مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتقان مەۋجۇتلۇقتا. يېقىندا 10 مىڭ يەندىن تارتىپ 100 مىڭ يەنگىچە مەملىكەت ئىچىدىكى جاسۇسلۇق ھەرىكەتلىرىگە ۋە سىرتىدىكى، مەملىكەتنىڭ سىرتىدىكى جاسۇسلۇق ھەرىكەتلىرىگە مۇكاپات بېرىدىغان بولدى. شۇڭا دىققەت قىلسىڭىز، ھازىر تەرەپ-تەرەپلىرى ئەتراپلىرىڭىزدىكى جانلىنىشلار، ئەتراپلىرىڭىزدىكى جانلىنىشلار پائالىيەتچىلەرگە ۋە ئۇيغۇرنىڭ سىياسىي دەۋاگەرلىرىگە قول سېلىپ، ئۇنى زەخىملەندۈرۈشلەر ۋە يالغان تەشكىلاتلارنى قۇرۇپ ئېچىقىپ، ئۇنىڭغا ئۇنداق نىقاب، مۇنداق نىقاب كىيگۈزۈپ، ئۇيغۇرنىڭ كۆزىنى ئالداشلار. مۇشۇلارنىڭ ھەممىسى مەملىكەت ئىچىدىكى خىتاي سىياسىتىنىڭ مەملىكەتنىڭ سىرتىدىكى داۋامى، يەنى ئىچكىرىدىكى باستۇرۇشنىڭ تاشقىرىدىكى داۋامى. ئۇيغۇرلارنى ئىچىدە، ئىچكىرى قىسىمدا باستۇرۇشنىڭ تاشقىرى دۇنيادىكى باستۇرۇشنىڭ داۋامى. مۇشۇنداق بولۇۋاتىدۇ دېگىنىمىز كومپارتىيە گۇمران بولۇش يېنىغا كەلدى، پەقەتلا ئېلان قىلىش قالدى دېسەك خاتالاشمايمىز، ۋەتەنداش. 1991-يىلى 12-ئاينىڭ 25-كۈنى موسكۋادا گورباچېۋ روسىيە بولشېۋىك پارتىيىسىنىڭ سىياسىي ھاكىمىيىتى ئاغدۇرۇلدى دەپ ئېلان قىلغان ئىدى. ئاندىن كېيىن يىلتىسىم بۇ پارتىيە تارقىتىۋېتىلدى دېگەن پەقەتلا شۇ. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ كېلىپ بولدى. نېمىشقا جان تالىشىدۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. بۇنىڭ بىلەن ھەم ئۆزىنى قىينايدۇ، ھەم جۇڭگو پۇقرالىرىنى قىينايدۇ، ھەم خەلقئارا جەمئىيەتنى ئەخمەق قىلىدۇ، خالاس، باشقا گەپ يوق، ۋەتەنداش. ھازىر بۇ يەردە كومپارتىيە رەئىسى شى جىنپىڭنىڭ بەرگەن ۋەدىلىرى يا بەرمىگەن ۋەدىلىرى ۋە خەلقئارادىكى دىپلوماتىيە پائالىيەتلىرىنىڭ ئىچىدە ئەڭ ئاخىرقى بىر نۇقتا يېقىندا دېدۇققۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان، پىرېزىدېنت جو بايدېن يېقىندا رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆھبەتلىشىدۇ دەپ ئېلان قىلدى. مۇشۇ قاچان؟ شۇ ۋاقىتتا بىز جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەئىسى شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا يەنە باشلىق بولۇپ سايلىنامدۇ، سايلىنالمامدۇ؟ بىز پەقەتلا مۇشۇ كۆرۈشۈش ئارقىلىق باھا بېرىشىمىز مۇمكىن، ۋەتەنداش. ئەگەر ئۇنىڭ سايلىنالمايدىغان ئەڭگىزەلىرى ياكى ئۇنىڭ سايلىنالمايدىغان بېشارەتلىرى ئالدى يېتىپ كېلىدىغان بولسا، پىرېزىدېنت جو بايدېننىڭ رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشى بۇ مۇمكىن ئەمەس. ئەگەر راستلا رەئىس شى جىنپىڭ ۋەدە بېرىپ، 20-قۇرۇلتايدىن كېيىن جۇڭگونى دېموكراتىيەلەشتۈرىمىز، ھەممە سىياسەت بويىچە چوڭ تەرتىپكە سالىمىز. ھازىر دېدى ئانا جۇڭگوغا نەزەر تور بېتى. 20-قۇرۇلتايدىن كېيىن جۇڭگودا ناھايىتى زور دەرىجىدە سىياسەتنى تەرتىپكە سېلىش باشلىنىدۇ، دېدى. ئۇ ئۇنداق ھۆكۈم قىلدى، جاڭ سىنجې بۇنداق ھۆكۈم قىلدى. دېمەك، بۇ بىر نۇقتىدا ھەممە ئادەمنىڭ كۆز قارىشى ئوخشاش بولمايدۇ، ئەلۋەتتە. بىز بۇ ئىشنى ئالدىمىز، تەرەققىياتنىڭ ئالدىمىزدىكى نەتىجىسىگە قاراپ بىر نېمە دەيمىز، ۋەتەنداشلار.